محترم آخری کلام دا نظم خپل استاد محترم حضرت مولانا مفتی فضل امین خان صاحب دامت برکاتهم هغوی ته ډالۍ کوم. ټول ملګري په شوق او محبت سره واورئ. دا ملګري لږې خبرې مه کوئ. صحیح دی انشاءالله. درود شریف وایي په شوق او محبت سره. اللهم صل علی سیدنا محمد وعلى آل سيدنا محمد أفضل صلواتك بعدد معلوماتك وبارك وسلم عليه. یا مفتی فضلی امین مو پا اخلاص کی قدردان دینن ختم د قرآن دے د ټولو مبارک شاه نن ختم د قرآن دے د ټولو مبارک شاه. مفتی فضلی امین مو پا اخلاص کی قدردان دینن ختم د قرآن دے د ټولو مبارک شاه نن ختم د قرآن دے د ټولو مبارک شاه. یا قرآن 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 دے قرآن لوی کیمیا دا. یا قرآن دے مینا مینا د مینې انتها دا. قرآن دے مینا مینا دا مینې انتها دا. قرآن دا حسن ورد اعتماد کل کاروان دے نن ختم دا قرآن دے دا ټولو مبارک شاه نن ختم دا قرآن دے دا ټولو مبارک شاه. یا مفتی فضل امین مو بہترین شیخ القرآن دے نن ختم دا قرآن دے دا ټولو مبارک شاه نن ختم دا قرآن دے دا ټولو مبارک شاه. یا قرآن دا رب کلام دے پا ہر کلام اوچت دے. یا قرآن پا تلاوت کی سکون دے ہم راحت دے. قرآن پا تلاوت کی سکون دے ہم او راحت دے. قرآن دا علم تاج دے پروت پا سر دا ہر انسان دے نن ختم دا قرآن دے دا ټولو مبارک شاه نن ختم دا قرآن دے دا ټولو مبارک شاه. یا مفتی فضل امین مو پا اخلاص قدردان دے نن ختم دا قرآن دے دا ټولو مبارک شاه نن ختم دا قرآن دے دا ټولو مبارک شاه. یا قرآن عظیم کتاب دے نوی دا انقلاب دے. یا خبر دا جہانونو لستوں کی ثواب دے. خبر دا جہانونو لستوں کی ثواب دے. دا فکر یوم مضمون دا محبت خل عنوان دے نن ختم دا قرآن دے دا ټولو مبارک شاه نن ختم دا قرآن دے دا ټولو مبارک شاه. مفتی فضل امین مو بہترین شیخ القرآن دے نن ختم دا قرآن دے دا ټولو مبارک شاه نن ختم دا قرآن دے دا ټولو مبارک شاه. یا معنا او پا مفهوم چی پوه شید قرآن. یا قسم در بران شی هغه ټول د جهان. قسم در بران شی هغه ټول د جهان. په غور او فکر کی وینم رهبر د ټول جهان دے نن ختم د قرآن دے د ټولو مبارک شاه نن ختم د قرآن دے د ټولو مبارک شاه. یا مفتی فضل امین مو
बेहतरीन शेखुल कुरान दिन ख़त्म दो कुरान दे दटोलो मुबारक शाह नन ख़त्म दो कुरान दे दटोलो मुबारक शाह या एहसानुल्लाह फारूका चिसो खाई अवाई दाखलक बख्तवर दी आज़ीम अल्लाह फरमाई दाखलक बख्तवर दी आज़ीम अल्लाह फरमाई कुरान की इज़्ज़त मद खैरत जबी त्वान दिनन ख़त्म द कुरान दे दटोलो मुबारक शाह नन ख़त्म दो कुरान दे दटोलो मुबारक शाह मुफ्ती फज़ले अमीन मुप इख़लास के क़दरदान दिनन ख़त्म दो कुरान दे दटोलो मुबारक शाह नन ख़त्म दो कुरान दे दटोलो मुबारक शाह टोलो मुबारक शाह।